بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، رغم انف رجل دخل علیہ رمضان ثم انسلخ قبل ان یغفر لہ۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرمائینگائیں کہ پونز سیاہ بہ بی و دنزین بہ بی ہما مردمے کہ رمضانی نصیبا بی، پدا رمضان ختم بی، ہلاس بی، بلے انگا آہی مغفرت و بخشش نہ بی۔ اے حدیث ءِ تہا ہما مردم ملامت کنگ بوگایاں کہ رمضانش نصیبا بی، آ صحت منداں، سلامتاں، جان سلامتاں و آہانا وہد و موقع رستا و بلے انگا آ رمضان ءِ قدر و قیمتا نزاناں، آ رمضان ءِ احتراما نکناں، آ روچگ نداراں، آ نماز نکناں، آ تراویح نواناں، قیام و صیام ءِ پابندیا نکناں و رمضان چہ آہانی دستا چہ در کے، رمضان خلاص بی، ختم بی، بلے آہانی بخشش نبی، مغفرت نبی۔ انگا ہما پیسرییں گناہگاراں۔ تو چشیں مردم ملامت کنگ بوگایاں۔ چشیں مردمانی واسطہ ہمے گوشگ بوگائیں کہ اے وڑیں مردمانی پونز بزاں سیاہاں، اشانی دیم نائینیں، اشانی واسطہ تباہی و بربادی ایں۔ حقیقتاً اے رمضان ءِ ماہ بخشش ءِ ماہیں، مغفرت ءِ ماہیں، نیکی ءِ ماہیں، اجر و ثواب ءِ ماہیں۔ تو اے وڑیں بلاہیں موقعے کہ مردم ءِ دستا کپی، بایدیں مردم اشیا غنیمت بزاں، اشیا ہنچو بگوازینی کہ اللہ و اللہ ءِ رسول راضی بباں۔ اللہ رب العالمین مردم ءِ بخشش و مغفرت ءَ بکن، مردم ءِ گناہ معاف کنگ و درگزر کنگ بباں۔ تو اے ماہ مہمانیں، وہدے کہ اے مہمان داخل بوتا، تو ما اشی ءِ قدر و قیمت ءَ بزانیں و اشی ءِ عزت ءَ بزانیں، احترام ءَ بزانیں۔ ہنچو کہ مئے لوگانی تہا یک مہمانے کیتیں، ما آہی ءَ عزت دیں، آہی ءَ گوں احترام ءِ گوں ما نادینیں، ہما لوگ ءَ روپن و ساپ کنیں۔ تو اے ماہ ءِ مہمان کہ ہستیں، مئے گوں شمئے کرا کہ اتکا سریں، مارا شمارا نصیبا بوتا، بایدیں ما شما وتی دلاں ہم ساپ بکنیں، وتی گناہاں ہم ساپ بکنیں، وتی درستیں معاملاتاں صحیح بکنیں، ساپ و شفاف بکنیں، وتارا فرمانبردار و اطاعت گزار جوڑ بکنیں، اللہ و اللہ ءِ رسول ءِ فرمانبردار جوڑ ببیں و وتی گناہاں یلہ بکنیں، نیکی ءِ طرفا بیائیں، شری ءِ طرفا بیائیں، جوانی ءِ طرفا بیائیں، تاکہ اللہ مئے سرا راضی ببی و مئے بخشش و مغفرت ءَ بکن۔ چو مبی کہ مئے دیم سیاہ ببی، مئے پونز سیاہ ببی و مئے دیم نائیں ببی و ما ملامت کنگ ببیں، رمضان ختم ببی، ہلاس ببی، تو مئے بخشش و مغفرت کنگ مبی۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا اے ماہ ءِ مہمان ءِ قدر ءِ احترام ءِ کنگ ءِ توفیقا بداں و مئے بخشش و مغفرت ءِ سبب جوڑ ببی۔ وما علینا الا البلاغ المبین۔